بودلو بهار رحمة الله عليه. حضرت قلندر لال سيوهاڻي رحمة الله عليه جي خاص خدمتگذارن مان ملتاني درويش مخدوم بودلو سڪندر عرف بودلو بهار ولد ديندار خان چنيهو وڏو عالم ۽ متقي انسان ٿي گذريو آهي. سندس جنم 602 هجري مطابق 1238 عيسويء ۾ اچ شريف ملتان ۾ ٿيو. ننڍپڻ کان ئي صوفي بزرگن جي صحبت ۾ رهندي الله وارن جو طالبو رهيو. بودلو شروعات ۾ ديني درس ڏيندو هيو. پوء دنيا جا لڳ لاڳاپا لاهي راتيان ڏينهان روحاني رهبر جو متلاشي رهيو. انهيء ذڪر فڪر واري ڪيفيت ۾ اڪثر اگهاڙو رهندو هيو. بودلو سڪندر ڦوهه جوانيء ۾ سيوهڻ شريف پهتو، جتي سندس ملاقات سيد محمد عثمان مروندي رحمة الله عليه سان ٿي. چوڻ ۾ اچي ٿو ته سيوهڻ ۾ سڪندر اعظم جي ٺهرايل قلعي جي ٻاهران هڪ گهاٽي کٻڙ جي وڻ هيٺان جيئن ئي پنهنجي شغل ۾ رڌل رهيو ته راجا جيسر جيڪو چرٻٽ راجا جي نالي سان به مشهور هو، انهيء جي ڌيء سينا ماڙيء مان کيس پئي ڏٺو. ڪجهه ماڻهن اهڙو منظر ڏسي جا ڳالهه وڃي بادشاهه تائين پهچائي. پوء ته راجا جيسر بنا ڪنهن سوچ ويچار جي ڳوٺ جي ظالم هنود ڪاسائيء کي گهرائي کيس بودلو حوالي ڪيو. هنود مست بودلي کي دعوت جي بهاني ڌوڪي سان گهر ۾ وٺي ويو ۽ کيس ڪهي ڇڏيو. انهيء ڏينهن قلندر لال شهباز رحمة الله عليه به ڪنهن ٻاهرئين هنڌان اچي سيوهڻ ۾ پهتا. تنهن جيئن جو بودلي کي سڪ مان وڏي واڪي سڏ ڪيو ته بودلي جا هڏا ۽ ماس جيڪي ٽڙيا پکڙيا پيا هئا، پاڻ ۾ ملي ويا. پوء ته سندس ٻوٽي ٻوٽيء مان جي مرشد جو آواز پئي نڪتو. هي واقعو 1298 عيسويء جو آهي. روايت آهي ته هنود جيڪو گوشت ٻوٽيون ٻوٽيون ڪري وڪيو هيو، ان کي ڪن ماڻهن به کاڌو هو. جڏهن لال سائينء جي امر سان بودلي جو سمورو جسم ٺهي ويو ته مٿي مان ٿورو گوشت کٽل هو، جيڪو ماڻهن کاڌو هو. لال سائينء کي اها ڳالهه پسند نه پئي آئي، جنهن ڪري جن ماڻهن گوشت کاڌو هو، انهن ماڻهن جي مغز مان اهي ٻوٽيون ٺڪاء ڪري ٻاهر اچي بودلي جي جسم سان ملي ويون. هوڏانهن چون ٿا ته انهن ماڻهن جي مغز ۾ اهي کڏون رهجي ويون، جيڪي اڃا تائين سندن نسل ۾ هلنديون پيون اچن. قلندر لال شهباز کي تمام گهڻي ڪاوڙ آئي، مگر ظاهري طرح صبر کان ڪم وٺي بودلي کي قلعي جي اترئين طرف ڪوٽ جي ڀرسان دفنايائون. بودلي سڄي عمر شادي ڪو نه ڪئي. بودلو بهار قلندر لال شهباز جي پيارن طالبن مان هڪ هو. بودلي جي مزار تي سندس مريد ڳاڙهو ويس پهريندا آهن، جيڪي هر روز پيرن ۾ ڇيرون پائي قلندري ڌمال قائم ڪندا آهن. سلام ڪري آمد امام ڪري تاب سلام ڪري ملي مبارڪ تعزيه رب اسان تي راضيه.